فإذا القرآن الكريم يقول: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. هسه واحد يقول: أنا ما عندي، إمكانيتي محدودة، مو مال عطاء. أنت مو مال عطاء، أعط اللي أنت تقدر له، أنت اللي تقدر لهذا العطاء هو بعين الله ما يروح إذا كان خالص لوجه الله. يعني تصور إحنا هسه شكثر قاعدين بالمجلس مثلا، يعني افرض بينا 100، 200، 300، 500 في مجلس معين نقعد، ال1000 دينار يسوي شيء؟ ما يسوي، مو ما يسوي شيء. لكن إذا ذول 100 اللي قاعدين بمكان أو 200 ويجمعون على 1000، يصير 200,000 لو ما يصير؟ من يصير 200,000 وندق لنا الباب على واحد عائلة من عوائل مجاهديننا بالحشد الشعبي بجبال حمرين يفطر ويصوم. جبال حمرين سامع عنها، شايف عنها، واصلها. وجبال حمرين مثل، أنا ما أريد أحدد الجبهة، وإنما الجبهة واسعة في عموم العراق، القتال قائم. أو دول الناس اللي بيهم الشايب، مو طبعا نماذج والله قدمونا نماذج راقية، الشيخ والشباب والصبي وكلها تجندت، كلها تجندت. حقيقة أنا من الناس يعني من خلال متابعاتنا كنا في بعض كلامنا نقسي مع شبابنا، الشباب اللي نقول عليهم يعني شوية مال دول أهل الجر والدهن وقلادة، وتشوفه شباب شوية ما، لا والله عمي بعد ما بطلنا ما نحكي عليهم، ما نحكي. وحق رسول الله شايلين القناص وشايلين القاذفات ويركضون من ساتر لساتر ومن مكان لمكان وقاوموا حتى قتال. يقول لابويا ضب دو ساتر ابقى، انا اريدك، انت اذا ما تريد روحك انا محتاجك، لا تعرض نفسك للقناص وحقك فوق الساتر يوقفون. شباب صغار. طيب هذا 200 300 ألف من أجمعهن وأدق الباب على عائلة عائلتين من عوائلهم وأنعشهم بليالي العيد بالعشر الأواخر من شهر رمضان، يصير إلى مكانه بنفوسهم لو ما يصير؟ إذن إحنا نصيح ما نقدر، لا نقدر، بس إحنا مشكلتنا وين البرلمان؟ وين الوزراء؟ وين الرئاسة؟ إيش علي بيهم أنا؟ الله حارمهم من الثواب، الله شال إيده منهم. اللهم لا تكلني إلى نفسي طرفة عين. الله يجوز وكلهم لأنفسهم، الله جاي يعطيهم استدراج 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 لما يطيحون على رؤوسهم. وشوف النتيجة وين تصير، يومين ثلاثة الدنيا خلصانة. ترى انت ايش تتصور؟ يعني هي المقادير تمشي تجري في أئنتها، اصبر فليس لها صبر على حالي، تريك يوما خسيس القوم ترفعه إلى السماء ويوما تخفض العالي. قاعدة هسه حمايات وأرتال مظللة وسيارات مظللة، باكر عقبه شنو يعني راح يبقى هالشكل؟ انتو هسه ما علينا بنمرود وطاغية فرعون وغير فرعون، لا هسه بعمركم هذا ايش كثر شفتوا ناس صعد بيهم النجم وطاحوا؟ بهاي الاحداث هاي هل صار لنا 10 15 سنة ايش كثر ناس طفحت للسما، صارت القاع ما شايلتها، وينهم؟ ما هم. باك 50 كذا مليون، باك 5 مليارات، باك ما ادري شنو، اشترى عمارة ما ادري ويش بالسويد بالنمسا بكندا بالدنمارك، والتالي وين؟ احسب له سنة سنتين وين؟ والله صارت بيه جلطة وظل يرهول يسبل، والله صارت عنده البروستات ومات، عجز كلوي ومات، صارت بيه سكته قلبية. وانت شنو يعني؟ وبعدين النتيجة عند الله تحتكم الخصوم، ترتب وضعك وما لك شغل بالاخرين، مو؟ فاذا احنا نقدر يعني نعطي، ماكو واحد يقول انا ما اقدر اساهم وما اقدر اساعد وما اقدر اكون فرد انسان فاعل بالمجتمع. ليش انت هسه شوف زكاة الفطرة، اخذ منها نقطة، احنا قد مو يمها اليوم. زكاة الفطرة الفقير المسكين اللي ما يملكها، ما يملك شو يسوي؟ تسقط عنه؟ هو نفسه يطلعها يعطيها لزوجته، او زوجته تعطيها للابن الاكبر، والابن الاكبر يعطيها لاخته الاصغر منه، او اخته تعطيها للاصغر منها، الى ان توصل للاصغر واحد تطلع لبرا. شنو هاي منها؟ شو يحصل منها الدين؟ تدري منين؟ هاي شنو مدرستها يعني؟ هذه من درسها التربوي. ترى الله سبحانه وتعالى يقول للإنسان أنت شقد ما تكون فقير ومسكين لازم يكون لك دور بالمجتمع، لا تقول أنا أصبحت عالة على المجتمع وما بي نفع وما بي عطاء. أنت عندك عطاء وتقدر تعطي وتقدر توصل ضمن إمكانياتك المحدودة. هسه هاي الإمكانيات تنفع؟ نعم تنفع، اذا جمعت مثل ما قلنا لبنه على لبنه. هذا هسه البناء الضخم، نسال الله ان يعمره ويعمر كل مساجدنا. هذا البناء الضخم اوله طابوقه، مو طابوقه واحدة ما تسوي شيء، بس من اجت الثانية والثالثة صار مسجد لو ما صار مسجد؟ وهكذا المبالغ هم، 1000 دينار على 1000 على 1000 يصير 100,000، يشتري لهن سلعه معينه، ينعشلهن عائلة محتاجه فقيره. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. شنو الموجود عندك اللي انت تحبه؟ مو العبرة بالكثره، هواية ناس قد تنفق، هواية ناس انفقت اموال وملايين ما نزل بها لا تمجيد ولا قران. ثلاث اقراص من الشعير شنو قيمتهن الان؟ شو حطهن بالسوق يطوك بين شيء؟ ثلاث اقراص، سورة كامله، سورة الدهر، سورة كامله. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا انما نطعمكم. وين صار السبب؟ لانه استهدف بهن وجه الله. ذني صار الملايين ما مستهدف بها وجه الله. انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء وانا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنه، الى اخر السورة كاملة، بفضل علي وفاطمة والحسن والحسين.